ڪوٽڙي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حسنين علي سومرو موجب سنڌي ادبي سنگت شاخ ڪوٽڙي، سگا شاخ ڪوٽڙي ۽ بزم غالب ملڪاڻي جي گڏيل سهڪار سان نالي واري سگهڙ شاعرن خادم حسين منگلو، محمد سليمان جوڻيجو، علي گل رند ۽ راڳي نياز حسين خاصخيلي سان رهاڻ پيغام سنڌ لائبريري تي سنڌي ادبي سنگت مرڪزي جوائنٽ سيڪريٽري شبير سيال جي صدارت ۾ ملهائي وئي. صاحب رهاڻ کي گلن، اجرڪن ۽ ڪتابن جا تحفا ڏنا ويا ۽ کين لفظن جي ڀيٽا پيش ڪئي وئي. جڏهن ته الطاف ملڪاڻي، قاضي بدر، عبدالستار ڀٽو، محبوب سنڌي، ذوالفقار علي هالار، لونگ ملاح، وفا بلوچ، آزاد قادر سنڌي، اختيار غوري، ڪامريڊ شمشاد ميڻو، ڪامريڊ فياض قمبراڻي، چاچو مصري جمالي، پيار علي پيار، اشفاق جانوري، عبدالجبار ڀٽو، ننڍڙي سگهڙ مهرالنساء رجب لغاري، مختيار لغاري، عبدالحميد جمالي، محمد رمضان جمالي لاهوتي سميت ٻين ڪيترن ئي شاعرن اديبن شرڪت ڪئي. ڪارروائي ذوالفقار علي هالار هلائي.